وما تفرقوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفي شك منه مريب۔ و آ دیرا دیرا نہ بتنت، بلے چہ اشیا رند کہ اتکگ ات آیانی گورا علم و زانت چہ وت ماں وت ءِ حسد ءَ۔ و اگاں تئی پرورتگار ءِ ہما پیش کپتگیں ہبر مہ بتیں دانکہ نام بستگیں وہدے ءَ، گڑا دیری آیانی کار بتگ ءَ۔ و بے شک ہما کہ چہ اشان و رند کتاب ءِ وارث جوڑ کنگ بتاں، آ شک ءِ تہا زندگی کنوک انت۔ بزاں اللہ ءَ اگاں آیاں مہلت دیگ ءِ فیصلہ مہ کتیں، گڑا گوں نافرمانی کنگ ءَ نیست و نابود کنگ بتاں۔ مراد یہود و نصاریاں کہ آ وتی پیسریگیں یہود و نصاریانی جاگہ ءَ تورات و انجیل ءِ وارث جوڑ کنگ بتاں۔ بزاں اے ہما دعوت ءِ بابت ءَ شک ءِ تہا کپتگاں کہ اللہ ءَ دراہیں پیغمبراں آئی ءِ وصیت کتگ کہ ایوکا اللہ ءِ عبادت کنگ بہ بی و گوں آئی ءَ ہچ کس شریدار جوڑ کنگ مہ بی۔ و لہتین ءَ مکہ ءِ مشرک مراد زرتگاں و چہ کتاب ءَ قرآن مجید مراد زرتگ۔ بزاں یہود و نصاریاں پد رند آ قرآن ءِ وارث جوڑ کنگ بتاں۔ نی اے قرآن ءِ و محمد صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبری بارہ ءَ شک ءِ تہا کپتگاں۔